اڄ سکنداسين سنڌيء ۾ ضد. ڀاڱو ٻيون يعني Opposite Words in Sindhi Part 2. آدر نرادر، آدر معنيٰ Respect، نرادر معنيٰ Insult. کلڻ روئڻ، کلڻ معنيٰ Laugh، روئڻ معنيٰ Cry. اچڻ وڃڻ، اچڻ معنيٰ Coming، وڃڻ معنيٰ Going. جاڳڻ سمهڻ، جاڳڻ معنيٰ Wake، سمهڻ معنيٰ Sleep. ايماندار بي ايمان، ايماندار معنيٰ Honest، بي ايمان معنيٰ Dishonest. هنسا اهنسا، هنسا معنيٰ Violence، اهنسا means Non-violence. خوش اداس، خوش معنيٰ Happy، اداس معنيٰ Sad. سڻڀو اڻڀو، سڻڀو معنيٰ Oily، اڻڀو معنيٰ Dry. آلو سڪل، آلو معنيٰ Wet، سڪل معنيٰ Dry. انسان جانور، انسان معنيٰ Humans، جانور معنيٰ Animals. گناهه ثواب، گناهه معنيٰ Crime، ثواب معنيٰ Good Deed. آمدني روانگي، آمدني معنيٰ Import، روانگي معنيٰ Export. ديش ڀڳت، ديش دروهي، ديش ڀڳت معنيٰ Patriot، ديش دروهي معنيٰ Traitor. سردي، گرمي، سردي معنيٰ Cold، گرمي معنيٰ Heat. ڪامياب، ناڪامياب، ڪامياب معنيٰ Successful، ناڪامياب معنيٰ Unsuccessful. سستو، مهانگو، سستو معنيٰ Cheap، مهانگو معنيٰ Costly. جيت، هار، جيت معنيٰ Victory، هار معنيٰ Defeat. ڏاڍو، هيڻو، ڏاڍو معنيٰ Strong، هيڻو معنيٰ Weak. بدبوء، خوشبوء، بدبوء معنيٰ Bad Smell، خوشبوء معنيٰ Good Smell. غلط، صحيح، غلط معنيٰ Wrong، صحيح معنيٰ Right. سو هي هو اسان جو پارٽ ٽو، ڀاڱو ٻيون. توهان سکيا سنڌيء ۾ ضد يعني Opposites of Sindhi Words. هي ويڊيو توهان لاء سنڌي سنگت طرفان پيش ڪيو ويو، جنهن ۾ آواز هو آشا چاند جو.